واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا۔ و بدار وتی جندا گوں ہما مردماں کہ آ توار جننت وتی پرورتگارا سہب و بیگاہ، کہ آ لوٹنت آئی دیما رضامندیا، و مٹگلین وتی چماں چہ آیاں کہ تو لوٹئے ڈولداریا دنیائے زندگیئے، و فرمابرداریا مکن ہمئیے کہ ما بے سد کتگ آئی دل چہ وتی یادا، و آئی رندگیری کت وتی واہشتے، و آئی کار انصاف حد سرا نہ ات۔ اے آیت شان نزول بارہا کیت، چہ سعد ابن ابی وقاص روایت ایں کہ ما شش نفر واجہ صلی اللہ علیہ وسلم ہمراہ اتیں، من و ابن مسعود و ہذیل قبیلہ یک مردمے و بلال حبشی و دگہ دو مردم۔ گڑا مشرکاں واجہا گوشت کہ اشاں تو چہ وتی دیوانا در بکن، گڑا ما تئی دیوانا کائیں۔ واجہ صلی اللہ علیہ وسلم دلا ہمے ہبر ات کہ من اے صحابیاں چہ دیوانا در کناں، بلکیں مشرک منی ہبرا گوش بداراں۔ گڑا اللہ پاکا ہمے آیت نازل کت۔ صحیح مسلم، کتاب فضائل الصحابہ، فضل سعد ابن ابی وقاص، کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، پہ اے مشرکانی وجہا اے غریب و نزور و درد وروکیں صحابیاں چہ وتی دیوانا در مکن و اشاں نارضا مکن۔ آ اللہ پاکا ہدایت دیگی نہ اں، نی تو آیاں راہ راست سرا آورت نہ کنئے۔ بزاں آیانی کارانی تہا میانہ روی نیست۔ اگاں اے چہ افراط بزاں چہ زیادتی کنوکا بہ بی، گڑا اشی معنی ہمش انت کہ آ چہ حدا سر گوزنت۔ و اگاں تفریط بزاں چہ ایر جنگا بہ بی، گڑا اشی معنی ہمش انت کہ آیانی کار تہا تقصیر بزاں کمی ہست۔ بزاں ہما وڑا کہ کار کنگ لوٹی، آ وڑے نہ کننت۔ اے آیت تہا یک وڑیا بدعتیانی ہوں رد ہستیں کہ آ اللہ پاک دیم داتگیں شریعت حدانی سرا نہ اوشتاں، بلکہ آئی تہا نوکیں نوکیں بدعت کارنت و چہ وتا گیشی کننت۔